گوشت کہ چو کہ ما میرو ءِ لڑا گنداں، بالگتر بگانی چرگ جاہیں، بالگتر بورانی چرگ جاہیں، بالگتر گورانی چرگ جاہیں۔ اے سئیں رنگ ءَ ما اشکتا واجہ۔ او سئیں رنگ ءَ کس گوشت نہ کن کہ رداں، پرچی کہ بلوچی بتلانی بزاں یک پجار ایشیں کہ ہرچ دمگا یک نہ یک، یک یا دو لبز و گال مٹ و بدل باں بتلانی۔ او ایشاں ہچ دمگ ءِ بتل ءَ کس رد گوشت نہ کن کہ پلاں ردیں۔ بلے انچو کہ تو گوشت، ما اولی کہ اشکتا ہمے دا بیتا بگانی چرگ جاہیں۔ پدا ما اشکتا بورانی چرگ جاہیں، پدا ما اشکتا گورانی ہم چرگ جاہیں۔ اے بتل سئیں دروشماں ما اشکتگ و دگہ بتل ہم باز انچیں ہستیں کہ ہند و دمگاں دگراں آیانی گالے یا لبزے دو لبز مٹ و بدلیں۔ نی چو کہ ما میرو ءِ لڑا گنداں بالگتر بگانی چرگ جاہیں یا بورانی یا گورانی، بلے ایشی پژدر ہما یکے۔ او ہما پژدر، یکیں پژدر کہ من چتو اشکتا، آئی ءَ شمئے ہزمت ءَ گوشاں۔ بیت کاں دگہ یک برات و واجہی ءَ ہما پژدر دگہ دابے اشکتا۔ بلے من کہ ہما پیما اشکتا، ہمائی ءَ شمئے ہزمت ءَ گوشاں۔ گوشنت کہ یک مردے بیتا، نام بیتا میرو۔ انچو ہم گوشنت کہ قبلہ زمین ءِ نندوکے بیتا، نی تو رب بزاں زرآباد بیتا، میناب ءِ و ہمے ہند و دمگانی، بلے بلوچے بیتگ و نیکین و رحمدلیں حاکمے بیتا وتی ہند و دمگے۔ گڑا ایشی ءَ یک برازتکے بیتا، برازتک ورنا بیتگ و برازتک کمکے چو تو زانے ورنائی وت یک، بزاں کہ یک نشائے و کسا مردم چما ورنائیگاں کہ مردم بس منان و من۔ نی اے دورا انچو گوشاں مردم کہ ہما ہند و دمگاں گڑا میرو ءِ رعیتاں چہ یکے گوما اے برازتکا سلکاری کتا۔ گڑا اے کہ سلکاری حال کہ میرو ءَ رستا، گڑا میرو ءَ وتی ہما برازتک کہ آئی ءَ سلکاری کتا، آ کشتگی۔ میرو وتی برازتک کشتگ و بلے نی چدا وتی لڈ بوج کتا، بزاں لڈتا، اشتراں وتی ارد و باری لڈتا و درتکا روگا پہ آئی برات، ہما برازتک ءِ پت اتکا میرو ءِ دیما کہ کجا روئے؟ نی گڑا میرو ءَ ہمے قصہ آرتگ کہ بچا منی ہند و دمگا منی ہیالا اے درو منی چک و برات و گوارزت برازت بیتگاں، منی اے ہند و دمگ ءِ نندوکیں مردم، بلے مرچی منی چک ءِ چم پہ بدنظری یکے سرا کپتا، چو برازت گوں چکے۔ پہل کن ات، توار بند دراج بو، من دوکو۔ ہمے واسطہ کہ دراج بو، انچو گوشے کہ اے میرو ءَ چہ پیسر ایشی ءِ پت بوتا یا مستریں برات حاکم بیتا، گڑا آ ٹیم بھائی بالگتر ءِ آپ کہ استی ہمیدا اوشتوک بوتا، کیچ کور کہ جہلا کیچ ءَ کہتیں کیچ کور گوشاں، برزا مئے ہند و دمگ ءَ اشرا کیل کور گوشاں۔ و ایشی ءَ چہ برزا سک پدا دور رو، برزا انگا نام مٹ بوان کا، ہمیشی نام سک باز بنت۔ بلے ہمے جاگہ کہ ہوشاپ ءِ نزیک ءَ تنکے گوشاں و گڈگی گوشنت، سری گڈگی، چیری گڈگی، دو شہر ءَ مچ کدگاں۔ انچو گوشن کہ ہمے کیچ کور ءِ آپ آ ٹیم ءَ بالگتر ءَ پہ شتا، دیم پہ گیشکور ایر رتا، گیشکور ہمے سامی ءِ کور انت کہ سامی ءَ کہتیں۔ بلے ہمے بالگتر ءِ جند تنیگی ہستیں و تنیگی ایشی ءِ نام ہم بالگتر ءِ نام ءَ ہم بالگتر ءِ نام ءَ چہ زانگ بیت، تنیگی نام ءَ ہم مٹ و بدل نہ انت۔ بالگتر ءِ ہما زمانگ ءَ بالگتر بوتہ، تنیگی ہوں بالگتر گوشگ بیگا ایں۔ و تنیگی ہما رنگ ءَ ہستیں، موجودیں، برجاہیں، شی ملک، زمین، مردم، قوم، عالم، تنیگی اے ہستاں۔ ہما کوہن و قدیمیں نشانی چیز ہستاں۔ و ہمے سامی ءِ کور ءَ پدا ہما کیچ کور ءِ آپ اتکگ و ایر رتہ، ہور و ہوار بیتگ و بالگتر ءَ کپی ہم ہستیں، ڈاک گوشنتی، ما کپی گوشاں، میدانی ساپے۔ کولواہ ءَ بھی انچیں کپی ہست و بالگتر ءَ بھی ہست۔ و اے بھی استاں۔ وقت ہما آبداریں جاگہ بوتگاں، آپ اوشتاتا و گیشیں آپ شتا۔ بلے ہمے گڈگی ءِ جپتاں کسانیں پٹکی کنڈگی بوتا کہ اگاں ہر وھد ءَ کہ اے کیچ کور ءِ بزاں کیلکور ءِ آپ گیش بوتا گڑا چمیدا سر رتگ و ہمے شیپاں کور ءِ جھلا شتا و دیم پہ یعنی تنک و ہوشاپ ءَ اتکا۔ گڑا اے جاگہانی واسطہ انچوش کہ ہمے میرو ءِ کہ مستریں برات بوتہ کہ وفات بوتہ، ایشی ءَ وتی حاکمی ءَ گڑا ہمدا ہڑی نامیں مردکے ءَ را کہ راہ و لب ءَ ملام کرتہ و ہمے پٹکیں ڈک ءِ برگ ءِ بزاں کہ فرمان داتہ کہ ایشی ءَ بر، ہمے آپ بلے چمیدا چیر چی جہلا رو۔ گڑا ہمے آپ ءِ راہ ءَ را انچو گوشن کہ انوں ایشرا منی خیال ءَ میہل ءِ ڈاٹی گوشاں، میہل گوشنت ئے۔ گڈگی آئیں و ہمے اندازہ تنکیں کہ ہمینچکیں کہ ہمے بلاہیں کور ءِ آپ کس نزان چون در کئے۔ و انچو گوشاں کہ چہ ہمیشی ءِ پرمان ءَ و ہمے کنڈگ ءِ برگ ءَ و آپ ءِ پدا آ کپ ءِ ایر گیجگ ءِ بارے ءَ، گڑا آ گوشاں ہمے وہد ءَ ہمے بتل گوشگ بوتہ کہ آیاں سمجھتہ کہ نوں بالگتر یعنی ویران کنگ بی و ہمے ہاترا گوشگ بوتہ کہ کمزوری بالگتر ءِ توکا کئے۔ نوں ہمیشاں گوشتہ کہ چوکہ ما میرو ءِ لڑا گندیں بالگتر بورانی چراگ جاہیں کہ بزاں بالگتر نوں آ وڑا ہلک و میتگ و بازار نہ بی کہ ایشی آبادی ہمے آپ بوتہ، بلے اے کہ آنگو بہ بی آیاں وتی دل ءَ گوشتہ بلکیں پدا دوبارہ کہ استیں اے آبادی نہ بی۔ و آ وہدا اے بگندے ہما دریائی رنگا بوتہ، ڈریمے رنگا بوتہ کہ ایشی توکا شکار ہم بوتہ۔ گوشگ انچوش ایں، مئے حقیقتیں راستیں گپ نہ ایں کہ پچہ واجہانی کرا راستیں گپ ہستاں، بلے مئے اشکتگیناں۔ بازیں مردمے ہمے رنگا گوشی کہ آئی ءِ کمزوری اش سمجھتہ میرو ءِ۔ سلام و دروت و دراہی پر رژن سرچمگ بوہیریں استاد و زانتکاراں۔ و یہ سلامی خاصیں پہ عزیز شیخ زادہ۔ تو یک بتلے ایر کتگ کہ گوشتگ تے ایشی معنایا بگوشے۔ ما تاں وتی زانتا کہ ما اشکتہ یا کہ ما کتاب وانتہ، ہما بتلانیا کہ رحیم اسحاق کہ جمع آوری کتگاں بتل، آئی توکا رحیم اسحاق گوشیتہ، چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ پدا اے ایشی پشدر اے گپ نہ کہ راج یا ملک کاہدا و حاکم کہ غیر ذمہ داری بہ بیت، آ کاہدا یا آ راجا یا ملک کاہدا و حاکما کہ ذمہ داری مہ بیت، گڑا ہما راج و ملک سر پہ ویرانی کپیت۔ اے ایشی پشدری اے دابیں۔ اے ہم من چہ کتاب بتل اسحاق رحیم ءَ اے گپاں کنگاں کہ من وانتہ و من ہم وتی زانت ءِ مطابق ءَ کہ من آ گپ گالے کہ چہ کتاب ءَ وانتگ ءَ گوشتاں۔ باز باز مہربانی، لک لک منت شمی مہرانی۔ من ہم عبدالرزاق عزت بلوچ کہیر ءَ۔